ہیلو جی، تو گائز السلام علیکم، امید کرینداں کہ سارے بھرا خیر خیریت ہوسو۔ تو اڄ دے ساݙے نویں چھوٹے جیہے پیارے جیہے ولاگ دے وچ خوش آمدید۔ تقریباً اڄ دا ولاگ بہت زیادہ مزیدار تھیوݨ والا، کیونکہ تہاݙا بھرا اڄ سٹارٹ کریندا پیا اپݨا ہک چھوٹا جیہا پیارا جیہا کاروبار، کیونکہ لوگ آہدن بزنس، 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 تو تہاݙا بھرا سٹارٹ کر ݙتے اپݨا ہک چھوٹا جیہا بزنس، جیڑھا کہ گھر توں سٹارٹ کریندا پیا۔ تو انشاءاللہ او شہر، ملک، دنیا دے وچ اجاگر کریسی۔ ہاں یار، میری پہلے شے توں کھاوسیں، توں کھاوسیں میری پہلے شے۔ تاں گائز، تہاݙے بھرا میں چھوٹا جیہا بزنس، چار توں پنج بسکٹ دے پیکٹ وغیرہ تے ہک ادھا پاپڑ دا پیکٹ گھن تے تھوڑا جیہا آکھیس کیوں نہ میں اپݨا خود the business, کیونکہ 2، 2500 روپے دا میں سامان چا آیاں، تاں انشاءاللہ ہیکوں 3000 دے وچ سیل کرݨے، 3000، 2700۔ تاں میکوں نہیں لڳدا اے سیل تھی ونڄے۔ او کیوں؟ اے جیڑھا ساݙا گنجا بھرا ٻیٹھے نا، اے ساکوں کچھا سیل کائنا کرݨ ݙیسی۔ اے اڄݨ صرف میں ایویں موٹر سائیکل تے چا تے، ہیکوں پتہ کائنا جو بھی اے سامان کیندا ہے، لیکن پاپڑ چا تے پہلے بھڄ ڳئے۔ اے سامان ہݨ کیندا ہے؟ اپݨا۔ تاں ہیکوں کیا کرݨے اساں؟ کھاوݨے۔ کھاوݨے یا ویچݨے؟ ویچݨے۔ بھلا کھاوݨا کیوں ہے؟ کھاوݨا ہے، ویچݨا ہے۔ کھاوݨا شاوݨا کائنی، صرف ویچݨے۔ پیسے توں ݙے۔ کدے؟ شے کھاوݨے۔ شے کیوں کھاوسیں توں؟ بکھ نہیں۔ اچھے ٻال شے کائنی کھاندے، بکھ روٹی کائنی کھاندا؟ میں گندا ٻال ہاں۔ توں اچھا ٻال ہیں، سچی سچی اچھا ٻال ہیں۔ تاں نہ توں پاپڑ کھاوسیں، نہ توں نمکو کھاوسیں، توں صرف اور صرف شے ویچیسیں، ٻال گاہکی کٹھے کریسیں، ٹھیک ہے؟ تاں میں ہݨ تیکوں اتھائیں کر ہیں جا تے دکان لا تے ݙتی وینداں، سامان اتھائیں رکھ تے ݙتی وینداں، ویچ آوسیں شام تک۔ ٹھیک ہے۔ ہاں۔ سارا ݙینہہ اتھائیں ٻیٹھا رہیں۔ ٹھیک ہے۔ ویچ گھنسیں۔ تاں گائز، اے تاں جتھاں کتھاں رہ ڳیا یار، میں ہک بندے کوں تھوڑا جیہا ناراض کر ݙتے یار، ایویں بس غلطی دے دوران، یعنی کہ بس ہݨ بندہ ڳیا ولا چھوڑو ہیکوں۔ تاں خیر، ہݨ وینداں پیا اپݨا کم شروع کریندوں، باقی ولا ملدوں میں تھوڑی دیر بعد۔ تاں گائز، تہاݙے بھرا سوچے کہ انسان کنے ٻیا کجھ ہووے نہ ہووے، ٻیا کوئی شے ہووے نہ ہووے، ہک چھوٹا جیہاں اپݨا سمال بزنس ہووے، چھوٹا جیہاں، یعنی کہ اے بزنس میں پہلے وی کیتا، لیکن کافی لاسز میکوں ݙیوائے ہن ہیں میرے بھرا، جیڑھا کہ سارا سامان میں گھن تے آندم تے کھا ویندا۔ تاں ہیں دفعہ ارادہ ہے کہ تاں نہیں ہے جیہاں؟ او پیسے چاتے دے اوکوں۔ اوکوں آکھاں شے گھناں، ونڄ مارکیٹنگ کر، آکھ ساݙے گھر لڳی پئی دکان تے کوئی ٻال پیسے چاتا ہویا نظرے، تاں اوکوں آکھ یار ساݙے گھر دکان لڳی پئی ہے، او ٻال ݙیکھ پیسے چائی ودی، ونڄ ہیکوں ونڄ آکھ دکان تے نہ ونڄے، اے ولا آپاں گھدے آوے، بھڄ ونڄ اٹھی۔ آکھ ساݙے گھر دکان لڳی پئی، اگر ولا ونڄے تاں ولا ہیکوں پیسہ گھن تے ولا گیم وڄے ڳیا۔ اٹھی۔ اٹھی ونڄ۔ آکھیا، آکھیا، وے نامرادا ورقہ چائی ودی ہے۔ کیڑھے پیسے تیکوں نظرے ہن؟ کوڑ مریندیں ولا۔ تاں ہیں دفعہ ایہا جیہا کوئی ارادہ تاں کائنی، میری دکان کھاوسیں تاں کائنا؟ وعدہ کروا میرے نال، آکھ ڈیلی دی 10 روپے دی شے گھندا رہساں۔ وعدہ۔ 10 روپے نال کیا بݨدے؟ ٻہوں کجھ بݨدے، 10 روپے، 10 روپے ولا۔ 10 روپے نال منہ سکدے یار۔ منہ ہی نہیں سکدا۔ اچھا، 20 نہ یار، میں 20 دا وعدہ نہیں کروا سکدا۔ 10 دا پکا وعدہ ہے، 20 کݙاہیں کݙاہیں مل ویسن، چلو۔ وے یار، 10 تے تاں راضی تھی پہلے۔ 15۔ 10 تے وعدہ ڈن تھی ڳیا۔ 10 دی شے تیکوں ڈیلی، ہوں توں علاوہ وعدہ کروا، میں کچھا کائنا چیساں۔ اپݨے پیسے دی کھاویں۔ 15 دی۔ 10 روپے دی شے، 10 روپے دی شے۔ تے اپݨے پیسے کتھوں آنے سے، کماوݨ ویندا رہندیں؟ ݙاݙے کنے۔ ہاں؟ ٻڈھے کنے سر۔ اچھا۔ چلو گائز، ہݨ تاں وعدہ میرا تھی ڳیا، تاں انشاءاللہ اے دکان میری لاسز دے وچ کائنا ویسی۔ تاں گائز، اے دکان کھڑی ہے ساݙے، یعنی کہ ٻاہر اے تساں ݙیکھ سڳدے ہو، اے دری وغیرہ پر ہوئی دا شٹل ہے۔ تے اے دکان میں کافی دیہاڑے توں منگدا وداں، لیکن میکوں نہیں پئی ملدی۔ او آہدن اساں خود دکان لیسوں، حالانکہ 2، 2.5 سال توں اے بند ہے۔ کوئی ہی، یعنی کہ اڄ کل دا ایہا جیہا دور ہے، اگر کہیں نوں کجھ منگو نا، او آہدن ہݨ اساں کوئی استعمال کرݨ والے سے۔ تاں خیر، اوسی وقت آویسی تے تھوڑا نہ، ڈھیر نہ تے تھوڑا ہی سہی، اپݨا کجھ نہ کجھ کاروبار، تھوڑی جی مائنڈ سیٹ جیڑھا ساݙا ہے، او تھوڑا جیہا اچا ہے کہ انسان یا تہاݙا بھرا زندگی جیسی شاہ خرچیاں آلی، یا زندگی جیسی ہک عام دیہاڑی دار مزدور آلی، جیویں میرا بھرا ٻیٹھے، یا ہیں آلی کار میں دھرتی تے پیا ہوسوں، یا ول رب جتھاں چاہسی اتھاں ہی پڄیسی۔ باقی اگر ساݙا اڄ دا ولاگ تہاکوں پسند آیا ہووے، سچے اڄ جمعہ مبارک ہے، جمعہ خوبصورت ݙینہہ، سارے ݙینہیں دا سردار، تاں ہوں نیک نماز دے صدقے اللہ تعالیٰ میرے کاروبار دے وچ برکت عطا فرماوے، جیڑھا میں کوئی 3-4 لکھ دا سٹارٹ کیتے۔ تاں باقی تساں وی دعا کرے، اللہ تعالیٰ میرے کاروبار وچ برکت پاوے تے تہاکوں وی اللہ سائیں موٹیویشن ݙیوے تے اچھا اچھا کاروبار، اچھا اچھا بزنس، اچھا اچھا کم تہاکوں عطا کرے تاکہ تہاݙی لائف ایزی تھی ونڄے۔ باقی لو you, اگر اڄ دا ولاگ اچھا لڳا ہے تاں لائک، کمنٹ، شیئر ضرور کریسو۔ ملسوں اڳلے ولاگ وچ۔ اللہ حافظ۔